الزول في اللون كنمثي كنوي وذا كدي توالين المغاربيه لو انا قست مزيغ تسلم ربي ضم قران في اللون ندا مثلا ما دخل تمورثنا ذي فاران تمورث ادنو اللي هي ياكدي نفقاو لنا يلي نغا ساكي غار سنه راس رثي تمورث الجزائر لكن يوم نقارن كولاس ادنو غال ساماينوث ذا شو قلن قلنا راكي سرثين تمورث هات سوالم دوك يظلي نشرد شطوح غارس كان كاكي خفوفي في مقارنة ناقي كسنا كاكي في تقاشفش العسكر تمورثن الجزائر اما سكرتير جينيرال لا ديفونس يعني نغلف تاقي تم حديث تمورثن الجزائر وزارة الدفاع يروحن يغال دواي ضد مضيقيس نغ وين قطفن يعني إغال لما ندي تمورثن الجزائر لا دي جي اس ان يروح يغال دواي ضد مضيقيس ساقين ولا تبون ذاغن يراد يون ذا ما ينوث ذاغن لا بريزيدونس يعني نكو جوستومون اللمان يك تم حديث اتصي قراه قالين اتصي ديوغال ذي جديدن ذا شو اكتاقي وذافو قواني استخصيين ذقونا راسرتي اسكو هات فغانا ذا الدليل ثموغلي غار سموقولين غار ساموسو غار تيراولا غار الحراك اسكو فغانا نروحنا على تو سيكوريتير اسكو فغان هات سد ريبوندين وين ديفانا كشي برا سي ثموران برا يتعقدن فلاسن سني يجبدني مزاغن سنه لا غار لونيو سنه قاعدان هات فغانا دينين ثاين لان تفديل نكسويكين ديري ثاين رادويا دي جديد انتو تبدل السويعت ادن سقسين فيقولنا جوستومون غاف تمسالاكي ياكو اد نهضر داغن غاف ثلاثه نقضلي ان المذنه مشي فغان سلك طراس القوان اد نسمكتي اميش يوثن شرا المذن دي فقايث اميش وجنا هذا الحوني المذن دي وهران ام دي الجزائر ثمن ناخذ مشي فرقا في شري غار في السلاث يوث تعدد سكوفريدي وتعدد سكوفريدي النظام غا ساكن ياكوين يقدر انا كاكي بو تعديه في مذنن الجزائريين مازال تكمل ناموس ونسن مازال تكمل تفغن ايوا كاين تسغن الغيضنس هاد النهضره ذا غنعرف يوثن تمثال ثاني كاع فرنسا 24 ما تشفام في ريزريه كاين فرنسا عندها ما ستبوني انت ثيمو يفكى على الانترفيو اللقاء مزوارو اسما كنيديو مع ضد عيد الاستقلال ما تشفام يعني العيد نتمون انت تمورثن الجزائر ويفكرا اوالي سوا كنا دفاع غادي يهضر الشعب الجزائري ياكس الكثره استسموز قلت لك نخدم انت كنت مولا ندوني ثمانه نضوض الا اذا كاين تمونت على الاستقلال نتسايف كايس الانترفيو يا راديو الى التلفزيون كاين فرنسا 24 ما تشفام والسنه كي فرنسا 24 خاطر ستويد اشو قدرون تصور من الحراك اللي تمورثن الجزائر وثني عجيب على الحال ان الناس بلي لو كنا تكمل ذاك كي اثينا من كسلا كريمون تمورثاكي ثمورثن فرنسا ثرادي ثمورثن الجزائر جوستومون نولي من بعد التويت دي فغن سي الكادورسي يعني سي دوله فرنسا مجي عندنا نكوني تمورث يقف كان يزرفان الي جورناليستين غمسان يثغمسا وزميرات نكشم دي تلوفوياكي ثاكي لا تلفزيون وكيد لي جورناليست سنيخ هذا خمنا كنيسني هو ايمي الى وكيد خدم من سن الى قادينين ذاك ذا شو يقدرون ذي العضيلي هي نادي سين في جو ناري لي نيدنا ذاك ذي البلاطو ديالي مس خلاف السعيدي مسناو ديال السرتيت خلاف السعيدي الزول فلاش تاع السلام الزول فلاش حسين تنمرتيك امي دار تدويل توساكين الزول مثلا سفيان يوسف الزول ذا حميان معرضني هيك مرة et sans oublier aussi les étudiants d'Etmourth et tous les Algériens عندما لان داخل تمورث برا تمورث الزول فلاسن مدنيه ماشي عسكريه. ثاني ميرت يوسف جاروني اذا غدا غنولي نسد مغنس دي سيرفيس الزول يوسف الاسلام. الزول فلاش الحسين الزول فلاون الزول كوكا غادي يسمى حسن لواناكي. ثاني ميرت تمورث الجزائر ذي اللي نغمس عزدين تومي ذي مضبر كوفر لو دي اس عزدين تومي الزول فلاك الاسلام. الزول فلاك كما حسين الزول تخدم سعيدي الزول يوسف نلقاوني كندمر لا نزلوا لك ويدير الحوالي لواناكين تنبير في العرب روان تنمير تعطيك الصحه هذه اللي نغمس قاسي جبار سي مارساي دي سكايب قاسي جبار ذا مغناس دي السرتيت ولا انت زول فلاك العسلامه الزول فلاك الحسين الزول ليكيبي كوكي سونز اوبليي الزول يوسف عزدين اي سورتو مداك النغ خلاف سعيدي صافي لونطون جري با فيو يا اثين تمرين مدا ساقي هي اكزاكتومون
تخي بيان العسلامه نونياك ومرحبا يسونياك هات نزوير سي ثمنات سي تمثلت ان المذن يظلي يدي فغن لكن دوله ديال المغاربيه ياك تيذويلين نقضلي اتصل المذن يدي فغن سي فردان الجزائر الا دغا الجزائر ثمن خاصك ندي بجايه وثنتن السنه تاع الدين فلاسن ادن ولي عبد الله جاري كان لي زيماج كان لي فيديو يظلي للجزائر لي زيتيديون واد نوخل لي زيتيديون يظلي الجزائر ثمننا هاد السبيكتاكل لا فيديو تم زوالوث غلطان ديك المزيان معليش تي السنه تاكي ايدي لا نيضلي جوستومون المذن دا يفغن ديال الجزائر ثبنا خلاف سعيدي اولا مزروه حتى في دنيا فين المذن يفغن يضلي كل ثيكلت عرضني وكنا دارزنا زاكي واقي جوستومون اساكن يجهد الطاس وي يا حسين مالغري يعني لا ريبريسيون مالغري لي انترديكسيون مالغري نزران ولا غنمشي يغلقن الجي لا كابيتال ضقيت غلقنت ميم سان ولا كرا لي زيماج يعني دا ايريان يعني دا ورند باللي يعني يا دي بوشون انورم باش هذيك شميون الجزائر العاصمه مي مالغري سا لي étudiants comme d'habitude فرند ils ont يعني ils ont bradé toutes ces interdictions là الخوف يتوكس الجزائريين كسوسوا ليتيديون ماشي ليتيديون يصوت عليه درجه اسا خما كنت بغيت غلقك كنت بغيت زيارك كنت بغيت قماعك كنت بغيت مي اسن ثلاثه غادي فوق اسن الجماعه غادي فوق اسن السبت غادي فوق اي دونك الشعب يفقند تيكلتاكي بالليك غادي يروح جوسكو بو غادي يكمل مشروعيس لما يدي يحقق المطالب ينس اني كرا ورفع انت تسامر تقارن بالليك مطالب الحراك الاصيل يعني كلها مره يعني استجبنا للمطالب نسن الوغ سي كومبليتمون فو فكايت من ولا مشيت نوث لي اسكو باسكو جوستومون فكايت خاطر تفاصيل كثره طاس خاطر غاد الجمعه شحال وي وي باسكو فكايت تسعه يعني اون غروند اكسبيريونس توفراغ المسيرات الموفمون سميتو الجامعه فوالا تسداويت الجامعه لي ليسي جو مي رابيل افون اون افيك لو ليسي الحمديه et lycée Haddaden, mais on faisait tout le temps des marches pour le MCB et tout. Mais aujourd'hui, c'est le Jamia, فقايت تسعة أزاليس تسعة القوة le mouvement national des étudiants d'aujourd'hui. داير سمي درنا في قايثار تيزيوزو هذا فو يروح الشطوح اللاوص مازيك تسيين كان ميتريزين تيزيوزو تسداوت تيزيوزو بعد تفغاسن تفغاسن دربولا ديال الماس بومرداس بالك يا حسين هات ندمن فنان الجامعات تيزيوزو الوحيد في قايث ورفاعيين الساقية نسميه ايث توكسا لي زالجيريان يتعيشن دي فرا على ليترونجي مكتبن كونتر النظام ماكش من المسيرات كونتر النظام تزريت النند اسنكس الجنسيه النكوه
ميم ثورة غاثان تغال ولاد فرانس 24 باسكو زمرنا راه غاسكسن نكوى تسعة بغانا سكسن ادنو يزمر الحال اي توكساي الدينين انكس اليونيفرسيتي افكايت يتيجي بجو انكس الاكسجين يوسف اسكو نشتاقي فغانا ديال الملوك ثنا كي ما راه حفسن هات باكراسن زخون يو غالسن ميم سي روبير جارسن يعني ذنوا قريب بريمين الطاس ذنوا حفسن الطاس ذنوا فاسون نسحسف من ولا لي فيديو ني دي فكايات ندوز لي زيتيديون هذه نقار توجور نقرز بلي لا جونيساكي لا قدان اللي هذا اللي ثبورا هو كنا نفهم ذا شيء ضروري داخل لا سوسيتي اذا شوف غان لي جون باسكو ساكي نوز اون ديمونطري اون شوز ساكي اون زميرالا ناريكي لي بروبليم تمورث uniquement de l'aspect sécuritaire, c'est avec les CRS, avec la gendarmerie de la capitale, d'ailleurs même la semaine dernière, même les étudiants. Les étudiants, les anciens de l'armée, c'est l'université. Les étudiants nous ont démontré une chose, c'est que le mouvement dans la société, c'est un mouvement qui touche à toutes les couches de la société. C'est que même خدامين عندهم طلب نلحق نسن ثلاوين طلب نلحق نسن سكو ساكي شرادني اون بلوس نناثيد تصايقين ند باللي البروبليم كلان دي ثمور ساكي سي ان بروبليم دوردر بوليتيك سي ني با ان بروبليم دوردر سيكوريتير il lui faut des réponses politiques ايغار ساكي مار نولي لي زيتيديون هذا تتفرون نسحسف في ميزه نوثن نورمالمون لو كان دان انسال دي انستيتيوشن جهدن surtout les franchises universitaires عندنا ساعه جوستومون عندنا ساعه لي انستيتيوشن جهدن الحوايج كي لا قالات ضرونت لونيفرسيتي جوستومون دي ثمورا يربحن l'université c'est le cœur de la société c'est les poumons de la société c'est l'université qui doit alimenter justement la société dans les différents domaines, les partis politiques, la société civile d'une manière générale. Mais أساقين هذا فون إذا كسعوزين شحال ياقي صافي parce que مدني الحراك إذا كان دي 2019 الحراك إذا هي كان دي 2019 إذا bien avant أساقين لانت لي بروبليم كان تسارتي داخل ذي ثمورث من سحاسف كل ما في l'université il veut jouer son rôle on a tendance à aller justement à ces pratiques de violence à l'égard des étudiants et Einstein voilà et Einstein ويخدم على لو ريجيم ويخدم على وكذا كيكتفن الحكومه الساقيه غافيغار خاطر الناس ديجا نند باللي الساقيه خاص هذا ريبريمين خاص هذا وين لي جون على الحبس مي اجذوذ il est déterminé il y a une rupture هي وين يبغاو يجذوذ اكوينات تخمم النهني il y a une rupture يتفكر كان مذيا صحيح كان مذيا فوالا الساقي هني بغانا نروحنا لي زيليكسيون لو لوندوما داك تفدني وانا كمزغدود على زغدود ديك الساعه 80 سنه 90 سنه وزرا شحال يسوى البطاطا يعني يسوى 5 مليون دونك سا سي دي زيليمون دو روبتور ادنو على تمثل تاكين لي زيليكسيون ادنو على تمثل تاكين السرثيث تقصي عز الدين تومي جوستومون فتوفا كيضلين لي زيتوديون المدن عز الدين اسكو مذنقي فاهمين بلي ماوثن لي زيتوديون ثلاثه سي كو اس الجماعه دفعنا وكثار الطاس خاطر دفعنا ديجا دفعنا خاطر دفعنا كل الجماعه بي دفعنا خاطر وخين بلي اون بارتي يعني نبوذوذ توحقار هذه تزوره جو تي روندر اوماج ان كروند اوماج aux étudiants عندما لا من المدن داويت نتمر في الجزائر عندما لا يخاطر شحال كاع عروض الحكومي وكنا ديال لونيفرسيتي محسوبه ما كيمستنكيشي قد تمدون لي ديبلوم ثني تجرنا برا لا معنى لي étudiants ils veulent faire de l'université un lieu de débat un lieu où une élite émerge un lieu de etc. donc ارزان القيود وطفن قوال السن مازال تنتفعون ديال ثلاثه يعني تقابلا
لي سيرفيس دو سيكوريتي مستقبلا الجهد القوه تبع قرانيت المعنى شوف غاية فغانا سي ان بري دونيون كزيك يعني النتيجه باللي شوف غادي تبغى نتفادى وين يتسكن لو كوراج يرنود الجهد يرنود يعني القوه يتخلي نقسم الجماعه لو كان هات ولا شي ثلاثه بان كازلني مثلا انا شفت الشيك ايتترا لا معنى ما ما كاين تسكن بالكوراج سي سكي في سي ان بون سي ان بري دونيون سي الفوندردي اروايو ثم في ثلاثه la communauté universitaire, les étudiants, d'abord c'est un message, c'est un signe politique. Les étudiants à ouvrir, أول سن يتصور أروان داي بعد الحال خطر في ذم كان العلم ذم كان تمسني ذم كان القرايه اكسيتيرا اي نعلم باللي الحكومه تاعي يقعد اكثر بويا كاع دار يخطر يوالا باللي الحراك جميد يوال 22 فبراير 2021 كيما راه يتزاد كيما راه درنوني مزانا يخطر اين كيك خدمه غير الدنيا قلتينا عدال باللي لو روتور دو حراك ا لوي ميم كونستيتيو ليشيك دو بوفوار امبوزي سون بلون خاص ولا ما يخدم تيفرانين 12 ديسمبر خاص ولا ما يمبوزي تيفرانين 1 نوفمبر خاص ما الا يعني يخدم سي بويرا يوتشين اونتر كيومي اثنين رنا تيفرانين 12 جوان 12 جوان مي باش يقدران مثلا وغالا نديرو فريد ça veut dire ce pouvoir n'a pas pu ne serait-ce que convaincre une partie du peuple algérien خاطر يكون حساب اللي عطاس كمزالن ومنا بلي لا ماجوريتي كمزالن الجزائريين الثانيين وراه منا راه سويلي خدمه كاودافو وراه منا راه بلي هذا يبغى يبدل التمثال يبغى يروح على الجزائر ثما يمسك اللي تيستلم وجوز الجزائري ماذا شبه حد اللغه لا بدل يتبدل لنا باسكو ا ديفو de trouver les solutions, les vraies solutions à la vraie crise. Il se contente de faire semblant d'opérer des changements bien les pratiques مثلا خلف سعيدي الساقي تغلق فيرني تمنخ نار تولي الحكومه يخدم لك يغلق لا كابيتال يخلق بعدنا في المدار يغلق الانترنت يحبس فيسبوك كواس لي مارش يكاس تاع كواس ايتترا قال ثقافه باللي سي ان بوفوار كي ديفايون بارابور لا كريس كو في الجيري لو كان يسمي غادي تجاوب غادي يفك الجواب إلا فري كريزي تعيش الجزائر سواء تاقيك ترى يترى راه كواز يترى يعني الزور الدرع ايوا كنا ديامبوزي مع سي ان كود فورس إلا توجور إسيي دو فير دي باساج اون فورس تاقي سا مارشرا با يخاطر الجزائري زاين جديد هني استقبل زميرات كيخدم زعما اعز الدين قيم يدنا كان يمد درد جوستومون اغلق كيد غلقنا كل الجزائر ثمن نقط نسعايون فيديوهات تنسعدي صبحاكي خدميت داخل لافيون توكا اسيد الوالي امشي يعني غلقنا كابيتال سيركيلاسيون شوف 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 هذه كلها سمعتها هاورا البارات كارثة عز الدين تغلق ياك يعني سي انكرويابل الساقي ولا لا مارش الساقي واش خدمنا كاين ايه نعكد يكشميت من الخوف زران باللي كمالت زادنت مثال واش تاينا راه ونبدا والكتينيك ميد في داوان يكروا والي ينزل وواه تراث موت الجزائر ديال البراني احقارك توحقروا ديال الجزائري وقالك روحنا للحبس تي تاي توتن اتيتيرا تيخما مين يبغى سنيار الحكومه وكنا هضرنا راه الساقي ينزل ووال لا الا قصدك قد يفهم يوسف الحاجه الحكومه كاين باللي يدوز ما راه يبغوا هذه عجره ديالي الحاجه الا قد تقدر مزورني كتستمر وتجاوب باش كيبغى ماشي هي تغلق رقم وشي غتفيرمي بزاف البخاري غتعوض على الحبس على لاكاز ايوا كانت تغلق في البلاد نو il faut écouter le peuple باش يدي قرارات لي زيكود هذا تما يولوا معاك
dans toutes les couches sociales, toutes les catégories de la société algérienne. كل يود اش كيبترى تساقي لي زافوكا بغانا تحرر لا جوستيس متزايرين مره l'université بغانا تغال c'est un lieu de savoir l'université algérienne تعاون كنيس دي لي universités dans le monde تساقي لي ميدسان بغانا ديالي لوبيتال الجيريان هادي تعاون كنيس ديال الموند ديال لا سونتي يعني كي كيبغاو يبداو الجزائريين تساقي لي كولكتيف tout le monde ce qu'il veut un changement connaît le pouvoir يقار انا يبغى يفابريكي يبغى يحسب ما كاينش جوج هذه الحيد يعني كالكاس توجور سي دي ميم شوز la société civile on sait très bien que la société civile entre guillemets qui va le pouvoir c'est le recyclage de tous ces clients de tous ces opportunistes de tout genre qui sont en train de se restructurer dans cette la vraie société civile elle descend le vendredi et le mardi dans la قيميدنا عزدينا ادنو غانا تمثل تاكي جوستومون نتوفا يتسوفوا الجماعه الحراك ادنو غالا غرس نروح غرمس قاسي جبار يعني لي فوندر مواكين غلي الريجيم سي براتيك الناس يعني شو كخدمه كاكي اين خدمه كي دينا عز الدين يعني لي شكا مقران غلي غلي الريجيم قلنا سي كي جوستومون اطاس مليان جزائريين قلنا ناس هكا فريد مي ويكي تسوتنين داكي قاسي داكي دي فرنسا بان اكزومبل نايا ثموريا كين برا ويكي الشيغردا زعما قرناس ثاين اتونسيون غورش ويكي تكمل كومام تكمل قرناس ثاين يسعى الكوراج تبونا يخدم اسكو لامباكت يعني زعما يسعويا كل كان تغلي يعني هذه غاليني مثلا كي كنت ساكن ذي ثمورث في ثموريا كين برا اتصل هضرنا في الحراقه اتصل هضرنا في الشوماج اتصل يعني اتصل الحوايج. Oui, pour commencer, Hussein Eman, j'ai à féliciter d'abord, parce que franchement, ça nous a manqué. Ça nous a manqué, ça nous a manqué les étudiants, les sorties des étudiants, les manifestations des étudiants. Les invités. L'étudiant, c'est un message politique. L'étudiant, c'est une image d'un intellectuel qui veut le bien-être de son pays. Quel que soit les étrangers, les pays étrangers qui veulent, qui parlent de, bien sûr, la position de bon qui veut travailler, tout ça, mais non, au contraire. Le pays, il peut faire ce qu'il veut, mais regarde les organisations internationales, telles que le Haut Commissariat de l'ONU, dernièrement, le 5 mars, quand il a fait son rapport, et tout ça, c'est ça qu'il faut. Puisqu'aujourd'hui, on va parler peut-être après par rapport au changement dans les services de sécurité, tels que le secrétaire général de l'ADN, la DGSN, c'est ça. Ça, c'est une manière d'avoir. C'est-à-dire que c'est un message ou une lecture ou une analyse comme quoi ça veut dire ce pouvoir a peur. Ce pouvoir, il essaie de trouver d'autres sorties. Mais aujourd'hui, surtout, c'est de parler dans la manière dont l'étudiant est sorti. Dans l'image, quand on voit des étudiants sortir, manifester contre ce régime, et malgré la répression à fond, il les tape, il les frappe, même en dehors de l'étudiant, ça veut dire des femmes et des hommes qui sortent avec eux, qui ils ont subi de la répression. Ça, c'est des images d'Alim. Ça va arriver encore au niveau de l'ONU, parce que les ont interpellés. Faites attention, il faut sortir tous les prisonniers politiques, il faut arrêter l'intimidation, il faut arrêter l'incarcération, il faut arrêter de matraquer les manifestants démocrates et pacifiques. Non, eux, ils continuent. Et surtout, aujourd'hui, ils sont arrivés à la crème de l'Algérien, ils sont arrivés à la matière grise de l'Algérien. Au futur, à la jeunesse, le symbole de la jeunesse, le symbole des jeunes, hommes et des femmes, étudiantes et étudiants, parce que quand on regarde là, ça fait plaisir de voir l'image d'aujourd'hui. Regardez, il y a presque autant de filles, de femmes et d'hommes sur la route et qui réclament la liberté de l'Algérien, la liberté de l'Algérie, que Daoula Madaniya, Machi Askaria. Tout ça là, c'est grandiose. Franchement, moi je vous le dis, moi ça m'a manqué. Ça m'a manqué les sorties du mardi. C'est vrai, on sortait ici à l'étranger, ça a repris en Algérie, ça a repris très très fort.
Et aujourd'hui, il y a 2-3 semaines, c'est l'étudiant. Franchement, ça fait plaisir. Et ça fait plaisir et c'est encourageant. C'est encourageant pour tout le monde. Parce que quand on voit l'étudiant dehors, les autres, ils vont continuer dans ce sens-là. Ils vont sortir encore plus fort, plus de masse, plus de nombre. Et maintenant, il faut que les étudiants, ils doivent discuter entre eux comment ça veut dire continuer comment on appelle ça, le maintien de la route et comment amplifier, durcir un peu leur travail sur le terrain. Non, ouais. C'est ça. C'est vrai, c'est très bien. C'est vrai, ils sortent. C'est vrai, ils sont nombreux, mais ils doivent trouver. Puisque notre but est de tenir. Notre but, déjà, par rapport c'est-à-dire à la présidence, hier déjà, si vous avez remarqué, il a donné le nouveau scrutin, combien de sièges à Leading, l'APN, combien le prorata par les 120 000 citoyens, combien il a donné déjà, il donne avec quoi acheter certaines voix. Déjà, il faut de nouveaux slogans pour le rejet des élections prochaines, en TCP, cette mascarade électorale. Hein. Il faut d'abord. Donc, aujourd'hui, oui, il y a un constat, ça fait plaisir, c'est encourageant, mais il faut qu'il y ait de nouveaux trucs, de nouveaux moyens, de nouveaux slogans pour qu'on arrête, pour rejeter cette élection, cette mascarade qu'il veut faire, et pour lui leur rappeler que la sortie des Algériens, ce n'est pas pour changer un président de la République, ce n'est pas pour faire des élections anticipées, qu'il soit du président, qu'il soit des autres institutions, mais c'est pour la construction d'un État de droit par une transition démocratique non sanglante et négocier, pourquoi pas négocier, pour les aider à sortir et construire notre Algérie. Voilà le but, il faut toujours rester dans ça. Surtout, rester dans ça, la construction d'un État de droit pour les Algériens. Et surtout, il y a des slogans des étudiants aussi pour dire à certains manipulateurs, hommes politiques, éradicateurs ou islamistes, moi pour les deux, qu'il faut qu'ils arrêtent de confronter plusieurs pôles, plusieurs factions politiques entre les islamistes soi-disant, conservateurs, démocrates, laïcards ou laïcistes ou laïcs. Ça aussi, il faut que l'étudiant doit prendre une décision, et une décision réelle, une décision vraie. Il doit se positionner, l'étudiant, comme quoi cette révolution, ce n'est pas pour un clan, ce n'est pas pour une frange politique, mais c'est pour toutes les Algériennes et Algériens. Voilà le message. Et ومس جبار تورا. أمين. أستقسينو انك دنيا يعني وكي بغانا تبدلنا كي قراياكي واش تبدلنا كي قراياكي اسكو سي اون استراتيجي تاع جديد بغانا ديرينا ثاين رايحه نبدل اسكو سي دي ميساج غير برا à mon avis Hossein Ayman, c'est ce que j'ai dit tout à l'heure, c'est un message برا. C'est un message برا parce que les dernières semaines, y compris Hitler, il y a trop de répression et tu sais pour dire à l'extérieur, ils ont peur de l'ONU, ils ont peur des organisations internationales étrangères, c'est ça qui leur fait peur. C'est ça qui leur fait peur, ils ont peur de cette... Bon, ils vont dire aussi de l'ingérence, machin, tout ça, alors c'est faux, hein. Personne de nous n'accepte une ingérence étrangère, surtout militaire, mais il faut aussi qu'ils écoutent, parce que s'il n'y a personne qui va écouter l'Algérien, l'étranger va se mêler. Donc, à mon avis, tout le monde dans le moment a compris ça, c'est pour donner une image de changement, puisqu'ils ont touché à deux corps quand même, le DGSN et le MDN. Donc, pour dire, voilà, à l'étranger, c'est ceux-là qui ont fait ça, ils n'ont pas écouté, parce que là, ils parlent souvent au nom de la présidence, au nom du, comment on appelle ça, de la feuille de route du président. Oui. Et quand il parle de... Le président oui. Mais derrière, il continue à frapper, il continue à taper, il continue à incarcérer, et il ferme les yeux. Mais pour l'international, ils vont dire, voilà, oui, c'est vrai, mais on les a changés, on les a mis dehors, on va faire voilà, l'émogé pour un changement.
mais c'est pas ça qui va. Même l'étranger, il croit plus. Même l'étranger, il va pas croire, il va pas tomber dans ce piège, parce que si vraiment ils ont, ça veut dire ils ont l'envie de montrer que ça pourrait se passer bien, il faut qu'ils arrêtent. وي قيم يذنا قاسي جبار ادو على غورش مس جبار خلف سعيدي اتاسيك سن هي اتاسيك غادي نقرا قلت لك يعني تغال دارت مسال تاكي ثاني كسن الجنرال راند الجنرال نشفى ما سمي كسن الجنرال ثي وين تنال الحبس الشعب الجزائري يقيم كوميم ذي فرا ان الدوله ذينا شويه يروح نهار الحبس نو غالي كيف يتناك يميل المخلط ديال النظام كي مازال ثاني كان داكي لان شو امشي تعرف شنو يعني تمثل تاكين توكسيكي اما ذو كينا جي اس ان وين مس خليفه ونيسي وزران دايره ودنا ران دايره كان ثاني يحبس وخدي سي بون لي موجي وخلاص وذا غلنا عبد الحميد الغريسي يروح سي الدفاع سي لا ديفونس يوين وايض بن عشاد قومضي قيس صبحاكي ثورات بن عتوي يديوين على بريزيدونس ترى حسين دشاكيني ماشي الحاجه تاع جديد التلاميذ نظام التشخص والشخصنه توت ان سيستم يفنان في العباد كان يخدم يسنن كان كسوة الرضوان تاكي بور موا سي اون بروف بالليك تزلزيثن يعني السلميه الروتور المسيرات السلميه باسكو الثوره والتحفيسره يحبس المسيرات وغلنتد افيك بلوس فورت انكور القوه اكثر et le fait que on est resté aussi dans la silmia ça dérange énormément et ça fait peur à ce système lui-même. بصح واش تقارن راه دثر واش ثفريه قالت تكمل لنا دفرن غاسك قارن دنا بوضال الجزائر فاش جديد غاسك يثمون الدنيا مره ما تقصد ريسبونسابل كي تقوم ضيقاكي الدنيا ما تاكل كوكر ماذا انت قلنا ندير المسؤوله في تورتورين ماذا انت المسؤوله في قموت ندير الحبس اذا قديني ندير شو ثورا راك دير حسين موا جو نو ريغارد با سا جو سي كو غاسات الدينين النظامي لا عمر تدينا ثيدت لا عمر تدينا ثيدت دونك بور موا سو ني با امبورطون هكاك النوم يخدم هكاك النوم تسناميت هكا يخدمن شحال دافري هذاك كسن يون مراكيني يون كسنت واستدعيه لمهام اخرى ميم لا فرازاكي يستخدم نزيه واستدعيه لمهام اخرى il n'y a jamais eu de suite واش المهام عندها تشيعا كيسف دلنا مكان tout ce qui s'ensuit. Donc ce n'est pas c'est pas ça le plus important. Le plus important, je te dis que il est d'agir tu vas lire des signes un النظامي il va direct à l'effondrement غلحيط على l'effondrement تكشن بلا ما ديني نايغار تفديل بلا ما ديني نايغار رهجن وقاذن يعني تفرى تغاليث للمسيرات وبالسلميه وقادنا تصاطاس il faut pas oublier aussi c'est une manière c'est une tactique pour moi Zarazgis une tactique c'est une réponse et le rapport de l'ONU يعني دا يعني افضحيثا افكاسن الصفعه تمقرانت افضحيثا اتاساتاس دونك سي اون مانيير دو دير اثن بوتيتر فغانا دينين اثن ويداك نين يحبسن ويداك نين يكسحقارن يكاثن لي مارشور وكادك الحونه شحال وياكي الحونه اثن نكسيثن ثورا ادنفك بالك هات نوانس اذفو انا غلقك انا غلقك الجزائر هاك نسخدم من صباحي ايوه ادنفكين وذن يطن ذا جديد المعنى يغتمون برا لوغ ميديوكريتي تفكينت غاس تبغونا ندخل من الحاجه تفينا كبالك هات نزمر سنيني تلها يزمر سنيني تلها مي كانت تروح الحاجه تعوم اين يخدم لكن لا بروف يعني الجزائر العاصمه غلقت كاس سنيده
ولا شني المسيره ثني عمر بوزوان بالك هذا الى يوم داموضين الى ولاد حوسه خدي مليون بالك هذا راه ناس نوسان راه بالك هذا راه ناس نوسان ناس الجماعه غين لا دونك غلق العاصمه بار ايرور دونك تسمى Il y a aussi le fait que le président de la République désigné, المعين التبون المعين يعني يتبدد يون مقارن بومديان بن عتو مستشار لدى رئيس الجمهورية مكلف بالشؤون المتصلة بالدفاع والأمن. C'est-à-dire ثورة كان أزدف كان التيتريين أزدف كان cette mission عيني pour moi ça prouve mais toujours les conseillers la sécurité oui justement est-ce que les guérins là non c'est la preuve بالليك النظام النور مازال encore العسكر مازال encore العصب مازال encore منور جارسن مازال encore ولاش لا كونفيونس ميم جارسن l'absence de confiance totale, même Garrison ou la Chite, c'est la lecture que je fais à cette désignation-là. Et à l'installation, logiquement, c'est le Majid Tebboune qui devrait l'installer. Alors que c'est une preuve que le retour, c'est une preuve que encore une fois, يسكد بين دينا تبون بالليك العسكر ما يديروش السياسه لا يتفضح عيناني الانستالاسيون نوني دعين لنا جديد المكلف فوالا يوسف خاصك نبغى نبدل نروح نسى بالك حتى ذاك الخنيوي ذا قاعدين نخدم في الشعب جامي دي دوموندي دي يفضل سكرتير جينيرال لا ديفونس الدي جي اس ار ميم وقاعد تورتورين وقال يخدم لا تورتور يعني سي با دي جي اس ان دابري لي تيمونياج وقال يروح على عنتر سي با فات بعد السويفي اللي كيقدروا كل داخل لو ريجيم تشمي ذا ساكي لي رومانيومون نو سي كومون سمحي زيك كاينين نكش وزير الدفاع نكش وزير العدل نكش العسكر كاين دينا ما تخلف اخدم العسكر نكش ديسيدي ما راكش مثلا نبغى زعما الا طلب ما نكش العباد نكش العسكر نر العسكر ويثني تكشن العسكر نو شوف جوستومون شوف هذاك دينيغ سكو ساكي مال نولي سميت مال نولي اش يضرون باغ اكزومبل لي رومانيومون اذا خدمنا كل الانتيريور لي انستيتيسيون يجيبونا هنا لا سيكوريتي نفهم باللي لا البريزيدون دو لا ريبوبليك يسعى دي بروغاتيف ينا با دي بروغاتيف ولاش يسعى يعني فريمون là des prérogatives politiques, là les institutions juridiques, ça a vraiment une vision, ça a vraiment le poids juridique parce que est-ce que وجدنا كنا تكشن ناضي يروح ça modèle là on anticipe les choses je vois هذا الدنيا parce que كي خدمنا 14 15 c'est-à-dire c'est la logique c'est que ça non seulement le régime وكذا كذا كحكمن le régime ce que il parle il a toujours parlé de la logique l'interlocuteur de l'extérieur sans se soucier du peuple et de proposer vraiment un vrai débat politique apaisé à l'intérieur quoique le peuple il est pacifique quoique il milite d'une manière pacifique. شوف غادا دينير moi je suis convaincu بلي la carte les élections de mois de juin je pense d'ici là مع ساعدت نتساعدين ils vont y aller aux élections mais je pense pas que Tebboune يقيم au-delà de mois de juin je pense pas que يقيم pour différentes raisons. La première... Justement, je pense que Tebboune avait crème, soi-disant au-delà de mois de juin, mais le Nafid déjà, on a tiré la sonnette d'alarme comme quoi ils veulent faire justement c'est-à-dire la campagne comme quoi la campagne électorale ils veulent faire valoir comme quoi ce sera une période de transition de transition pour justement pour avoir soi-disant un parlement
un parlement qui a des prérogatives politiques, en même temps juridiques. Or que c'est faux. Pourquoi? Parce que on aide déjà, on ne peut pas y aller. Voilà, on ne peut pas y aller à des élections législatives, présidentielles, des municipalités. La situation à la situation, il y a vraiment un vide politique énorme dans au-delà de Hirak. Oui, oui. Le Hirak et le Hirak, justement, il y a le vide. Le vide, parce que البوليتيك. سمحي كان الحسين يا بيرسون ساكين النتيد دايور النتيد داكي البلاطو سو كو 20 ans الحكم من بوتفليقه ساكي اون باي لي كونسيكونس لا سوسيتي سيفيل ساكي باي لي كونسيكونس سي دي كو انت الله الحجه كذا بوندون 20 ans كي نخدم 62 كل جديد 20 ans c'est deux générations deux décennies. C'est que la société civile muselée de l'intérieur. C'est que la société civile, ils ont créé une fausse société civile. Une société civile corrompue. Toutes les associations, entre parenthèses, qui soi-disant au cours les interlocuteurs à Guinée, les syndicats, l'université, c'est qu'il n'y a personne qui parle sur les syndicats autonomes. Or que nous, on a dit que si vraiment le régime veut y aller vers une réelle transition démocratique, il faut laisser cette société civile de respirer. La respiration de la société civile des Schutz, c'est de laisser les gouvernants créent les partis politiques قاعده سنفك اسكو ولا شان ركولا يوسف سكو عندنا كان عرفتوا اسكو ولاش باسكو سكو عندنا نشف هذاك اسمي كذا الحراك لانت لي ريونيون لان لي ميتينغ لان لي ديبات لي بلاص بوبليك لي سانديكا كوماسين خدمان نولي لي كوليكتيف اوتونوم كوماسين تلالند اساكي ولا شي ثنا مي اسمحي كان اذا غنيت لا يوث الحاجه سكو ايمينا فيك لا ديناميك دو حراك فيك لا ديناميك دو حراك la Rachidaran, il y a un autre élément. C'est vrai que le Hirak, il s'est mobilisé, mais les vautours, justement, c'est eux qui vont injecter à l'intérieur, c'est que le Hirak, justement, avec soit les médecins, soit les avocats, soit les étudiants, on veut s'organiser, mais on va s'organiser pas sous la houlette de l'administration. L'administration, il est là justement pour valider, pour donner un agrément. Il ne doit pas s'ingérer à l'intérieur. Ceci dit que, c'est vrai qu'il y aura le règlement, c'est la réglementation, on respecte la réglementation, mais sans avoir une mainmise à l'intérieur sur les partis politiques. Il y a des gens, il y a des militants politiques qui vont créer les partis politiques. Et notamment, je vais citer l'UDS. Les universités, ils veulent opter pour la démocratisation de l'université. Ils ne veulent pas. L'université, des professeurs de l'université, ils ne peuvent pas élire les représentants, le doyen, le recteur. Il y a des compétences à l'intérieur, les syndicats, soit de l'éducation, soit de les universités. Il faut laisser ces syndicats de faire leur travail, de s'imposer d'une manière pacifique pour pouvoir justement aider à de se relever. Parce qu'il y a une carence à l'intérieur de la société et il y a un vide politique. Le vide politique, si on veut situer la responsabilité, les partis politiques qui ont la responsabilité. C'est faux. Il n'y a pas uniquement les partis politiques. C'est vrai que les partis politiques, on a fauté. Nous sommes tous des militants politiques. Mais l'administration, le pouvoir politique, ils ont joué un rôle justement pour la destruction. Oui, mais le chab, il va aussi dire dans l'administration. Le chab, c'est normal qu'il y ait des non, mais parce que c'est le djihad nizran justement, les partis politiques, mais de l'intérieur, la police politique, il les a détruits. Oui, mais je t'ai dit, mais يجدون انت هذه الحركه يوسف يناد بلوزيور فوا يكونوا نسحوا الحواهات même الريفوجينا كل بارتي justement ce que Eneda Rontura
quelque part le régime il a compris ça. C'est pour ça que Netsa il joue c'est-à-dire il joue les prolongations avec le 12 juin. Est-ce que vous pensez que combien de candidats libres à réaliser des élections législatives? Déjà en l'état les candidats libres المهم راه هضر بصح لي كونديدا جالس تخص النظام المهم عندها نروح نمر الشعب نعمل وي اسمعي كي شوف هذاك الدنيا عندها دون اون اسامبلي ناسيونال عندها لو نومبر دي كونديدا ليبر يغلب لو نومبر لي كونديدا دي élus les partis politiques. Oui. Mais est-ce que la question est-ce que c'est normal? C'est anormal. Déjà toi là تنقص ندير سياج يطلي toi là تبوني. Oui, c'est anormal parce que يرند الولايات يسنقص لي سياج. Justement, ils veulent pas avoir une société civile, ils veulent pas avoir des élus et du sein c'est la base. شو كدني غالينا جوستومون يتخرج اسكو اون سو ديريج غار لا بيريود كان 2014 لا بيريود نيل سي ان دي وان كلشي الناس يخدمن تو سيكوريتير اسنني عزدين تومي اش ثاني تمثال تاكي يعني عندنا نسدوي كاكي كنيس بوليتيكا كي وذافو ويجي يعني تشاور العسكر يسكسن العسكر يتسالن العسكر هذا هو يكونسونطري في الحاجه يسترسل بهنيس يبغى هذه يستعدين لي زيليكسيون ليجيسلاتيف ل 12 دونك اي كي زمر الناس تاكي هذه الشغل امذان سكيس سي داو بريد نيكو بريد اتي ذكر النار ولكن مدن ذهون ديس انت هذه خدم الشغل اللي سمع ندم كان اسكو ثيفرني ناقي عزدين تومي اسكو زران بلي اكنيس دنيا يوسف تورا وقال دي يعني ثفرني ناقي الا خذوا عنا نهضرني الشعب الا خذ قنعني الشعب نغالا الا خذ فرنسا فريد ما الا تشفام بالك تاقي ديوس تمورت ديوس الحاجه كبرانا الذي تمورت الجزائر ديال الموند مره ما تشفام لي زيليكسيون 12 يقعد انا كني لي بريزيدونسيال اني ذا لو ستول بي او موند لي كونديدا او زيليكسيون تساوي تنسلي سكورت فرنتن في الغاشي يعني سي اكسبسيونيل نورمالمون ان كونديدا بيروح غادي يهضر وكان يقنع مدن وسني تبروتيجي نتنا في مدن يعني سي اكستراوردينير اتاكي لو ستون توجور دون لا ميم سيتوياسيون اكتب الجزائريين يبغى راه بدل قدانا ما إلا ثاني وقت الفقراء يغنى لا يظلين تغرق تمنخ تبقنا فريده في لا كابيتال في الجزائر بدل ندير سياسه مش تبحاكي توجور لا ميم شوز لو كنت انا كي يستدينا كالترحيب هذا انزين اتحيد ادينا غير تشونجمون اما يستينا تفضل مزانا مي لي براتيك ريست لي مام اتاكي لو شون بوليتيك لي فيرمي لي با دو شونجمون لو شون ميدياتيك لي فيرمي نتوالا تاكين ما إلا تنف كان ولي سنع جبنا كديرا تيبورا ليش كان تيليفزيون تتوالن ما إلا تاكين قتح ووالي سكي الراي يخلق الراي في الكل حتى المغاربه غير تيبورا اون بلوس يعني ناس نتوالا كي تخدم ناس تقني الكودي اكسيتيرا دونك اجوردي il n'y a pas un champ politique de la politique أكن يقوم الحال aujourd'hui c'est la résistance المقاومه يقدر اشتكي امي ولا مكان طابو يبغى ديكري بارتي بوليتيك مي يصير تروفي اون بريزون باسكو لا مانيفيستي كوتي دو بابل غير الحد دونك العجب وين يكبرون مول الجزائر امشي تقابلن يعني تقابلن انت يقلنا التاكيد كلنا فقط كي دي ريفونديكاسيون كي بوزي والجزائر الجزائري دونك aujourd'hui باش يدير الفراني لاقين اكد عن تيم ديال الجزائر كاين وشو خرا لا معناه n'empêcherait pas le pouvoir ça l'empêcherait pas d'exécuter cette étape de tampon avec la compétitivité d'une certaine classe politique traditionnellement acquise le pouvoir لا معناه استثمين هذا هو بصح عزدين بن شيخ كي دبوينا كاكي وثي دبوينا كان كاكي باسكو واكي ديجا يسعى ولا شو نسي قاعده شو مشي قلا يضلي ناس اتاسي هضرني ضلي وكذا وساقي قرن دا ما كان واكي تسكاد
ديال لا تورتور ديال التعذيب منين قعدان غاسا كنكونيو نتدمروا يعني تيمسالاكي اسكو تيد بوينا كان بوريان بوين تيد الحراك جوستومون مشى راس خمرين الحراك غاسا كنيو نوم دا كل ناطور اسمو قال ديال ليميسيون ان دينا سي عز الدين شي قار وغلقنا العاصمه باسكو شي قار دراش العاصمه قلحوني واش تغلقني يعني باغ اكزومبل اش راه يخدم واكيدا جديد بون نسني تغلق العاصمه باسكو قلال ديالت خاطر ما تيكزيكوتين لي بلون ياكين دابور يوكلنا في التعيون مداني وكنا مدنا الشرع نفسيين بلي الحراك خدمنا كاكين اتسيتيرا تاست مسل يعني سي ان تو مي اون توكا بصح لي زال جروا عزدين اش قاد نكون يكتفون اش قالنا ماشي دي فراني تروحوا اكزاكت تفهم ديال لا كابيتال تروحوا الناس كاع النظام الساكين والسعاده داروا ما يبغى يولد ديال تكون كان نظام يوكلنا ديال الحوز يتمنى وإلا قرات غنقص في الفبراير وحصى باللي لي زالجيروات تفهم القوه مادي باب الواد مادي بالكره مادي ارجي سونطرانا نتمارشي دينا يعني الحو دينا كل جمعه نوالا لا موبيليزاسيون اكسترا اوردينير Et puis la générosité, je salue notre ami Dishkan Missachagi. En même temps, je le salue, je lui rends hommage, je rends hommage à tous les Algérois. Qui Boura, Ima Houssine, et Mzane, des Turcosi, etc. Cette hospitalité est extraordinaire. Et la chose n'est pas d'Astagui, Ustaïra, Darwa, Tramkada, Brida, Fimzanen, هذه الحوان دي كبغا من المي كبغا تاكي تامورتيس. Et c'est ça ce qui est dangereux pour l'unité nationale. باش المعنى تفتيني تروح اليوم كان مثلا الجزائر ما غتغرقوا ديال محسوبه ما كنتو درس دي فرونتيير اما كنحسوا وين لازق لا ديال الحاكم كيبغاو نستعينوا ديال التسارة اي سي سا سي دونجورو بور لونيتي ناسيونال ونشتاقيك ماشي كان هكا يخدموا دابا هذا هو يستعان مرغوبيس. Et la fermeture de la capitale, c'était la fermeture de Facebook, le brouillage de Facebook le jour de la marche, le débit de Internet, etc. Ou le mouvayakat, etc. Et ça, c'est en relation avec le Hirak. Même les prisonniers politiques, toutes les personnes qui ont été emprisonnées, elles ont une relation avec le Hirak. سواء مارشين ترى الفيسبوك اكسيتيرا ودي وين راهي وين كان كاستي هنا كاينه جيرانت الحبس جيرانتي دمدن ندفدن وكاين توت لي بيرسون زافي لا ريلاسيون افيك لو حراك دونك الساكي الحكومه يخدم سور سا نوفيل كارت بوليتيك il est en train de changer la carte politique et parce que c'est toujours dans cette logique avec الخمدن بلا ثاني لا وفدل كانت مثلا نيت قارمك نيه ثاني على لا ماجوريتي قال له ارن دي نيت لا القياد وفلان تاجه في القصص ايتترا مي او ميم طون هذيك دي سعدي فا تو ريسيكلي يعني وكاذني ناس اكشني دي ستوبا مجتمع مدني يزمر كا سا بو ديفينير ان بارتي بوليتيك كوم با مي اون تو كا ils vont gouverner avec ils vont récompenser verni وكاذنا كيقول لنا كاسوره لي بارتي ديال كل كلانا كا مستميتنا تصرخونا تشوغنا المورد ديال تصرخونا تشوغنا تنيكوسين لي كوطانسن وقال لك تروحوا للمورد ديال جو سوي سيرتان وهضرنا راه في لي بروبليم نتوما في الجزائر وهضرنا راه في تمثال الحراك في لي ريفونديكاسيون الحراك هضرنا في لي كوطا علاش راه داوين باش تمدي صح انا مازال الجوفرنمون اكسيتيرا دونك عرفت باش نشتاقي فيك قداش ساكي وذابو سينون بور لوي فرات ريبوندير بالسيكتين عدالي وقال لك انني لقى ساكي نحضر انه سلايف البوفوار في لي ريفونديكاسيون دو بوبل لو بوفوار ينتبوني ليا 15 و 20 جور يناك بلي الحراك الاصلي داير بلي لي ريفونديكاسيون ديال الحراك تلباو في معظمها فتيني ما كاينين ملي فتيني لا شوف فتيني دونك لو بوفوار il ne reconnaît même pas ce qui se passe dans la rue aujourd'hui كل يوم في ديكات وكيقراو كاع زي الناس كل يوم كان في ديستيري في الناس محسوبه ما كانوش تعرفنا داكشي اما كايناش 15 سنه تروحها نو aujourd'hui le peuple il a des revendications de pouvoir n'a rien fait pour répondre à ces revendications il n'y a aucun signe اما le champ politique اما le champ médiatique اما les libertés اما نوادا اي غرب الحبر يتروح على هذه يستولي الجزائر تيبي تستتبني ولا كيفاش ثلاثه كريم طابو يظل خاصهم في ذاك التيوس اي غير واش ندير سوانا اي غير تسولنا راه التلفزيون الجزائري كيف نكون كتشتي ديال الكذوب هذه تاع دايه في الحراك اتفهم داكات هكا اش كيف ندير المنبر ايتترا نو حتى كيف بنادم البوبوار كي قد يمق رياليتي اون فاس عندك تدو وريد تشوفوا غير
نيوث اعز نيوث لي رياليتي كي جوستومون يقفورنا كين العسكر المتقاعدين الجيش كي فغني ظلي وثنتن اساكي خمن دا كومونيكي غادي ثني الحال نعتذر من فخامه الشعب الجزائري ادنوانا الحراك اني لي يذون اننا سيتبون يعني ولا قرايني تخدم ذاك كي خاطر الدوار ضنا عاد سوزاكور يعني اشوف نضي تمثلتين بيان سور خاطر هذا الشيء دني غادا فو الا قمرات ديما تعوض سوا لو بوبل une partie du peuple vraiment un secteur ça a des revendications il faut les écouter ce pouvoir يوثوا les anciens للجيش يوث الطباء يوث الشياخ يوث les étudiants يوث اكوين هذه ظلفن الحاجه لا بعد اللي مري دوك المدن مري دوك كنا تفغنوا ماس كاتيتن يعني سيتكرك يعني ما كناش لا شونس يمكن هذه يحضر السيستم شي ديالنا دونك تي با لا بروميير فوا راه تنوسم لي زونسيان للجيش ساعه نديرو فونديكاسيون ساعه الاخر الا قبل بما ذي قيمه نتحس هذا الشيء كلان ونكوني اون سوتيان توت لو دروا à tous les citoyens algériens عندما لن يوكل ما لا يبغوا هذه يظلم تمثل تدفع هذه تاكيد تمورتي تدفع هذه يظلم لا شيء تبغى سي سون دروا ابسولو الى قرر السجاد هو اللي باناليتي خاطر ما الا نسوسهم تسدون كان كاع اش غادا تقيم بزاف ديالنا ما تبورتي يضرب انت بالخام وتصفر خام ودن تقدر il faut pas que ça devienne banal c'est pour ça que les instances internationales مدعكنا خاطر لانت لي ليميت تنسالك ساعه الحد استاكين الى قمدنا تفكناوان الدينين ذا الشيء بغا ماشي خاص يدخل فيك كراي الى قد يفكواليس ما الا يقيم بالسلميه لا بعد ما الا نو ستون باسي ا كاركتير باسيفيك الساكي ما ردنا هضره لا فيولونس لا مي كنا بلي الحراك اللو اتهمتنا انك تندغي سيباراتيست الارهاب وهند depuis le 22 février 2019 le seul qui avait utilisé la violence c'était le pouvoir le peuple algérien عمر يديروا له غزره كان شتو عاد وسنيست اي انا ضرز نجات نظر صح دونك aujourd'hui الى قرب بنادم اي مزال هذا الحول كلا باقي كريك غادي يوي لو بوفوار هذا فو هذه وكلاش يستبيبي الحراك ما جامي يوتيليزي دو لا فيولونس قيميذنا غاز الدين نروحوا لقاسي جبار قاسي جبار كدا شو خدمنا يعني مثلا كاين نوذافو يوكن جوستومون الدينين اكن الدنيا ظلينا حباب نسن ذا كيدي برا يمينو ثنيا كذوذ وشري عندنا هذيك سون توكا ماشي كذوذ مدابر كذوذ سنن كان ما ثوينا على الحبس ما سكشني ذريبان ما توثنا على الجيف المسكين ماشي تيكل تام زوروت ماشي تنكاروت مي امشي خدمن زداتنا جوستومون السلميه يا كيث نغاثن اكن يستقرن وراش ذوك بريد نقتلكم بالسلميه يعني سوا نبض غارسه ساكي وزانا هذا اش نخدم فاصا السلميه يا كين بوكيدو Exactement, le Hussein Aïma, c'est que le pouvoir aïené, il n'a rien compris encore. On lui fait le pouvoir aïené. Est-ce que le pouvoir, c'est quoi? C'est qui lui a donné le pouvoir à cet État? Et c'est quel le pouvoir aïené? De Chab. De Chab, il s'écrit un gouvernement, le pouvoir, délégation de pouvoir. Mais la reine, le pouvoir aïené, il n'a rien compris. Il croit écouter l'étranger, écouter ceux qui leur donnent de mauvais conseils, contrairement aux chavistes. Alors que le seul qui peut écouter, c'est les seuls qui doivent écouter les chavistes, puisque le chavisme, c'est la délégation du pouvoir, de l'autorité sur lui, de l'autorité sur lui. Ça, il sait, et lui qu'il le conseille mal, tels que les pays étrangers, on peut commencer par ça parce que, rappelez-vous, le dernier Macron, quand il a parlé de la transition démocratique après la transition, alors que où vous voyez la transition, comment ils appellent la transition, de quel type vous la voyez, contraire, il est toujours dans la même feuille de route, la répression, le pouvoir, avec n'importe quel moyen, avec de la fraude, avec de l'illégitimité. Mais nous, on est dans ce sens-là. Tout à l'heure, j'ai envie de dire aussi, Azdin, quand il a dit, nous, on est avec tous les Algériens qui sortent. Non, Azdin Aïma. Oui, sortir.
de sortir pour la construction d'un État de droit. Puisqu'il y a une chose à Azbin et à tous les camarades de lutte. Exemple, l'armée. Dernièrement, non, il n'est pas légitime aujourd'hui. Même si leur revendication est légitime, mais elle n'est pas d'aujourd'hui. Elle devrait attendre. Aujourd'hui, on a dit. فهم راه قاسي امش با ليجيتيم اسكو تفرض فغنا ساكي اسكو نهضر يدنان اسكو اساكي الحراك اي تاكيرا تقارض اساكي ياكل راون الجزائر قدوا النهار تاكيراولين ادلقن اكلا تاكيراولا مي باش نشوف غدابو باش نشوف لو بوفوار et la construction d'un état de droit. Là, certains, rappelle-toi le Hussein, qui a juste un rappel. Rappelle-toi ce que les juges. Prendre les juges pour revendiquer l'augmentation des salaires, des trucs et tout ça. Dès que le pouvoir leur a donné, ils ont quitté la scène. Heureusement, oui, mais rappelle-toi, le syndicat de la magistrature, donc imagine, les retraités de l'armée, ils sont sortis aussi pour des revendications individuelles, pas des revendications. Non, اساكي زغاره قاسي جبار زغاره ما تعرض الكوميونيكيشن هذه فانتورا نالا autre chose. ترى مدينة تسمع. ترى مدينة الشعب تسمع. Ça veut dire مثلا نروح هكا مي وثنا ترى قلا غادي يدون. non. être dès le début. Dès le début, il faut نكشف من واحد. ايه ثورة من الشغل راه غادي بين قال الحوشي تو حارس ذات اساكي صون لا ثني ذاكي à partir d'aujourd'hui avec une côte à côte واحد الشعب الجزائر avec une côte à côte avec tous les Algériens avec les étudiants avec les femmes avec les enfants avec les hommes et tous ensemble pour la construction d'un état de droit. C'est pour ça il faut pas نخدم dans la division. Il faut pas نخدم dans la division. Il faut نخدم tous ensemble. Mais chaque corps a demandé ses droits à lui. Ça, c'est une fois il y aura la construction d'un état de droit. Là, oui, là, on peut améliorer les choses. Mais aujourd'hui, les universalités, ça veut dire les libertés universelles, les droits universels, on ne l'a pas. L'autodétermination de notre peuple, on ne l'a pas. Choisir nos gouverneurs, on ne l'a pas. Voter pour un président, on ne peut pas. Tout ça, il n'y en a pas. Un qui devrait demander un désigné par l'armée des revendications corporatives alors que les droits de citoyens, on ne l'a pas. Non, il ne faut pas jouer dans le politique, il ne faut pas jouer dans le partisan. Non, il faut qu'on soit tous ensemble et avec une seule voix, c'est comment finir avec ce pouvoir illégitime dictatorial. Comment y aller vers une rupture concrète avec ce pouvoir. Mais avec, bien sûr, avec des méthodes politiques, le Sénégal et tout ça. Mais à chaque fois, il faut qu'on dise à certains, non, c'est pas ça. Il faut y aller tous ensemble. Ça aussi, il ne faut pas jouer sur le politique où on accepte, on est tous avec. Non, je suis avec tous les Algériens. Alors, يا غريد الخبار ثورة كان كي هذا قاسي سيك روتريتي دو لاين بي ما منوثني السول دي وكن هذا تروح لنا على الحراك. الحمد لله. الحمد لله. C'est ce qu'on cherche. C'est pour ça que c'est comme ça. Donc, et de deux, tout à l'heure, vous avez parlé aussi, Gandam Youssef, il a parlé, ça veut dire sur le rôle des partis politiques, Gandam, je te rejoins avec Cheikh Hussein. Aujourd'hui, il y a le peuple d'un côté et il y a les partis politiques de l'autre côté. Et je le remercie. Aujourd'hui, ils sont tous la majorité des partis politiques qui sont à la solde de ce pouvoir. Parce que, aujourd'hui, s'ils partent à Moradia, ils ne partent pas pour discuter sur les revendications sociales, sur les revendications populaires du Hirak. Ils sont là peut-être à négocier leur quota. Malheureusement, ils sont en train peut-être, voilà, et j'en suis sûr, puisque sinon, oui, tant que parti politique, tu es légaliste et tout ça, le pouvoir, le gouvernement, le président désigné
a fait appel pour discuter, mais d'abord discuter, pas dans l'opacité, demander comment on appelle ça, à montrer la discussion à la télévision, montrer que si vous avez été là-bas, c'est pour véhiculer les revendications populaires, ce n'est pas pour autre chose. Ça, oui. C'est une culture. C'est vraiment, il y a de la politique en Algérie. Mais en Algérie, moi je sais, ça fait plus de 30 ans que je suis dans la politique algérienne, il n'y a pas de politique, il y a des négociations. Et, comme il l'a dit Asdel, pour les quotas. Ça, aujourd'hui, il faut qu'on fasse un appel. J'appelle aux gens. Comment? لا دواقي القاسيتي دينا ماشي وين كبارا وين يبغانا دينا النظام مرحبا يس يمكن زريغارا وزريغارا اكبر ابار اطلع تفرض لويزا حنون دا تنايك باللي on rejette les élections, j'aimerais bien que les autres fassent avec le rejet des élections. Ça commence. Le Qassi Djibari Dina, c'est une analyse que j'ai faite et c'est le constat et l'expérience que j'avais dans le seul parti peut-être à un certain moment d'opposition qui est devenu un appareil à la solde de ce pouvoir, comme tous les autres presque. Maintenant le pouvoir, il cherche à créer une autre carte des soumis au pouvoir. Et il a réussi, parce que Maranzab de Djilali Sofiane, Maranzab du présidium du FFS, d'autres partis politiques, et pour ça, franchement, moi j'ai honte de dire que je suis un homme politique issu d'un grand parti politique. Aujourd'hui, je m'indigne devant cette politique algérienne qui est à la solde de ce pouvoir. Parce que ce n'est pas ça, des millions d'Algériens qui sortent tous les jours, mais qui souffrent. Ils souffrent, notre peuple souffre aujourd'hui, souffre et réclame la liberté et la construction d'un état de droit pour tous, pour vivre mieux comme il est en train de vivre aujourd'hui. Ils ont l'audace de mettre une cravate et un costume et d'y aller devant celui qui est aujourd'hui un président désigné sans légitimité. C'est grave. Hier, le président du FFS est l'excès illégitime. C'est un coup de force institutionnel, constitutionnel. Et انا عددها في تمثال تاقي قاسيه تص تيكال تاقي نفس الدوغا لا غورش قاسي مي نقن نحو نحتاج شي نقارو وقد فرونس 24 مس خلاف مثلا ولو 18 دقائق الى قد نخدم التور رايدنا دونك فرونس 24 ما تشفام فرونس 24 تستوي لي زيماج من الحراك بيان سور فرونس 24 تيجي مويفكا تبون الانترفيو ديال الاستقلال سيدي بن حمار هضرت في 3 ايام ياكي اونفا الجمعه ياكي عدل هنا عجيفه الحال روح نوثنت نداير شرا البلطجيه بعد زكاني بالحمار هناك فالون وفوا لي زيماج الحكومه الجزائريه تلوح بوكل داك الاعتماد اي فرونس 24 فوالا تلوح بسحب اعتماد قناه فرونس 24 وكي اكاكي دينا بالحمار جوستومون فرونس 24 سوفر دان كومونيكي عبد الله الكومونيكي فرونس 24 اثنوالي جوستومون فوالا كانت لا ريبونس سي با فرونس 24 سي لا ديبلوماسي سي فرنسا فوالا الكي دورسي سي الكي دورسي فوالا الكي دورسي فتن لا ريبونس الناس لو مينيستر الجيريان لا كومونيكاسيون فوالا retrait définitif l'accréditation de la chaîne فرنسا ثرد فوالا la France défend la liberté de la presse partout dans le monde. Voilà, la liberté d'informer est un droit fondamental qui doit partout être protégé. Et voilà, justement, الفضيحة ثم قرنت لو كان يتستحين هذه لك يعني الطلب نسمح تو سويت على خاطر الفضيحة سي ان كو فاتال الفضيحة ثم قرنت وفين ديما نسن بالليك يعني ils n'ont rien à faire, rien à foutre des libertés d'informer, etc. La preuve, qu'est-ce que la réponse du Quai d'Orsay. Quand j'ai lu la réponse du Quai d'Orsay, je vois Matalib al-Hirak. Je vois clairement Matalib al-Hirak. داش ندنا الناس فرنسا تدافع في حرية الصحافة في العالم قدوني مرة
والشعب الجزائري في بارتي العالم في بارتي العالم وي. ويطالب حريه التعبير وحريه الصحافه. الناس الثاني وسلامه الصحفيين. وي l'aman les journalistes الصحفيين. regardez-moi cette phrase aussi, ouais. elle est très importante. وكل من يساهم بكتابات وأقوال في إحياء النقاش العام. c'est-à-dire même les فيسبوكر même إذا كيخدم أكو يستوي مكان كاع الحبس. أيوه أكو إذا كيستوي مكان الحبس. يعني فرنسا تدافع في اللسن. في زرفان النسن. والشعب الجزائري داينيك الطلب داينيك تراجم داينيك الطلب صافي ترى عامين. الند ثاني الناس ثاني معنا ويا يقصدر ود من سن وتستحين راه اتشن تغرف ودرنا اما نسنا ما كنا اشموري لا. الناس ثاني حريه الاعلام حق اساسي يجب حمايته في كل مكان. في كل مكان. والشعب الجزائري يطالب لا ليبرتي ماشي كان الشعب الجزائري يطالب لا ليبرتي. الشعوب ندوني مرة الشعوب ندوني مرة l'Algérie aujourd'hui يعني النضال نوزيري السا يفر الفرا ويطلب يعني الاستقلال. دونك خسرني البطاي يعني خسرني البطاي أطاس خسرني يعني خسرني أطاس معنا ويا مازال الدوغال طورينا وزغيره مازال راه تساه بغينا ولا نقارو تفضل دونك تشنتي طريح تمقرنت الدوغا الغدا ثاني توفغان يعني مع طوبين الجيش وذاك يفغني يتسواثن يطلي نكياس نديني مرحبا en tant que marcheur en tant que حراكيست en tant qu'algérien مرحبا دايت مثنين لا غلطني ميفغن واحد سن استعرفن طلبن تسمح الشعبيين جو بونس كي لاقاس نلدي ثبورا باش الدوغالن الحراك. بوركوا باسكو يند مارتن لوثر كينغ اولا قالوا يند مارتن لوثر كينغ علينا ان نتعلم العيش معا كاخوه او الفناء معا كاغبياء. الى قنا غنتعلم ان نعيش استقمات سكركارنا مولاش مو نتعلم راه غنعيش استقمات يزمر الحال ان نغلي اكيد كاغبياء. يونم سلايتن ربوا اولادكم ليعيشوا عصرا غير عصركم. la nouvelle génération يمكن نبغى la nouvelle génération تعيش un monde meilleur que le monde ينعاش نكني كالعصر ينعاش نكني. فوالا دا شي طلب الشعب الجزائري. بس يوسف الغالب ودي قول انا تصل الوقت نشط زمرد ندي تمثل تاكي جوستومون لي زيشاك ثروي وسفير يعني هذا فوياك تزريض ساكي سي ديمونتر لاماتوريزم جوستومون لا دبلوماسي تمورث اني الحاق باسكو سي دي زيشاك يعني شيء تكومولين لي زيشاك ساكي زون بيردو كل اوروبيان سن. Sinon, ce n'est pas parce qu'un média étranger justement, ça démontre la fragilité des institutions de qui n'assurent pas justement la capitale, qui n'assure pas, c'est ça les vrais problèmes et les vraies questions que quand on pose. C'est que je mène là d'assurer la sécurité des journalistes, c'est que je mène là voilà, non, mais c'est un problème. C'est qu'un pays, un pouvoir public qui reconnaît nous sommes une puissance régionale, et que je mène là même pas d'assurer la sécurité des journalistes. Justement, mais justement ما الذي نتعرض كثن خاطر دشتكيت نقال des institutions إلا قتلي لا بوليس دي بوليس ساقي ما لا بوليس كث كان إلا شعبي وإلا ساقي إلا قد حفظنا مشي il faut déposer plainte إلا قتلي l'enquête affaire les توثن pour justement garantir les droits des uns et des autres. mais ما ثوالي ضاينا كيظهرون سميس نكشم دي لا لوجيك ني كان بونات de vouloir justement créer un ennemi extérieur pour faire كالوار الشاب بلي ثمورث كي قاني لي فيزي or que le problème il se pose pas داكي
Le vrai problème, c'est des questions politiques. Le régime assaguin, il essaye, il manipule à gauche, à droite pour assurer son maintien, mais en l'état, même si par exemple, nous vont organiser les élections, ça sera un autre fiasco et un autre coût de dépenses publiques. Il faut que c'est une situation économique, surtout avec la pandémie. تنمرت عزدين تومي تمثال تاقي ما تشفيض عزدين ولا شيء نروحوا للقاسي قاسي جبارة سقسيان قالوا هي قاسي جبارة عندي قرار تصل الوقت خاطر ولا عزدين خد يهضر ولا قالوا تمثال تاقي قاسي هذا شو يستواليض اسكو ذا غنا فغندا غنا ادسوني فرونس 24 وكنا في انترفيو وكنا صدر نسمح نغامي. Oh, je ne crois pas, je ne crois pas, puisque, contraire, c'est une indignation normalement, parce que ça montre Belik, ce pouvoir a acheté à un certain moment le silence de France 24. Ça se voit que ce pouvoir a essayé de corrompre France 24. Mais les chaînes françaises, quel que soit, tu peux l'acheter, tu peux la corrompre, tu peux faire ce que tu veux. Mais le jour où est-ce que le gouvernement français va lui dire de faire quelque chose, il va le faire. Ou bien quelqu'un à l'intérieur, il va le faire. Donc, ce n'est pas comme ça. Arrêtez d'acheter le silence de certaines chaînes étrangères ou de certaines organisations. Je ne sais pas قاسي يغن لو سيلونس نو كونترير بالك ديال خطر الناس ما كاين يهضر نثني يهضر كي كاين فرونس 24 ومن بعد غالنا ما كاين في كناس الانترفيو شغل ما كنا ناس سمحت لها. La Moudabis, la dernière fois la parole. Rappelez-vous, même devant eux, Ganda qu'il a utilisé, comment il s'appelle, le désigné Morabiat Boun, comme quoi Khaled Dararni, il est presque Khbarji. Oui. Ils ont pris sur la chaîne, sur les machins, sur la liberté de la presse et tout ça. Là, ils lui ont donné l'exclusivité, plus peut-être quelques aménagements. Bachir a dit, il est juste. C'est ce qu'ils ont cru. Mais un jour, ils sortiront de leur silence. Et ils l'ont fait. Et là, ils n'ont pas aimé. Qui passe? Moi, je te donne l'exclusivité et aujourd'hui, tu vas dire ça. Voilà ce qu'ils n'ont pas aimé. Donc, ça se voit qu'il y a une négociation entre eux. Ça se voit qu'ils ont essayé de les corrompre. Ou bien qu'ils les ont corrompus. qu'à un certain moment, ils ne disaient pas les choses. Mais aujourd'hui, donc pour moi, il faut changer la politique vis-à-vis des organisations internationales, vis-à-vis des pays étrangers et revenir à notre peuple, le seul juge, le seul qui peut donner encore de la légitimité. Moi, c'est ce que je voulais dire à ce pouvoir. On est les seuls, c'est l'Algérienne et l'Algérien qu'il faut écouter et c'est le seul qui peut vous sortir de ce marasme et de ce problème parce que la légitimité ou bien vous sortir tant qu'otage de l'extérieur, il n'y a que l'Algérien qui peut vous libérer. Et aujourd'hui, il veut libérer la nation, y compris le pouvoir mafieux. Merci et à la prochaine fois, Inch'Allah. تنمير يعطيك الصحة قاسي تنمير في مد اللي يدنا عزدين انتم يا ولا قالوا على غوريك دي تمثال تاكين فرونس 24 هذه تزويره مع الامير كلي باللي تمر في الجزائر يعني تقضى واللي وين كل عام الراي يخلف الرئيس يخلف سموغليس ماذا بها ودي هضر على استغلق في خمامين لا معناه مرض نوغال شي كفران لا فاي دو 5 جويي وسكواسي عدان استمي تبون il s'est adressé يعني au peuple algérien يهضر parce que c'est la veille العيد الاستقلال يهضر à travers cet organe de presse à travers France 24 يستعال مع ناينس يستعال الميزانينس وكذا كان لا كريديبيليتي يعني سي لو بوفوار اجوردي لو بوبل الجيريان ويتحويس ترى هذه عندي وواليس تماس اكس ايكغيك لا سواير يتحويس كان اليوض وواليس اروزافوك نتمر في الجزائر دونك اجوردي لا ليبرتي اون جينيرال يعني سي لي ويناك ثم الستون استعدين في الوقت وعرن بتمر في الجزائر اما لا ليبرتي يعني لي مانيفيستاسيون لا ليبرتي de la presse la liberté de s'exprimer etc et les limites elles sont franchies le pouvoir كي وريتجالا كيمانيس يعني ويجري مانيس شويه كيسخ يعني لو مينيموم دو ريسبي ولا شيء
يعني سوز زاد الزور يبغى غادي يغلق يقمش كمثالا ايوا كانوا تهضر لا بعدا مكضرا وين يضران يتمرت البراني اني يعني يزدل وواد وتصنع لونو اما البرلمان اوروبيان فين يقدرون بارابور او دروات دلوم تمرت الجزائر ساكين النقصد واش دعيوذا لا السينيفر ذا تمرت الجزائر الا وفريدي ديوي وذافو ممكن تسمى لا ترونزيسيون الجزائر الجديده غير نتنتا ابخ لي كونسيبت اللي مو يوتيليزمي في ماني كان الا وفريدي ديوي الجزائري سي لا ريفولوسيون ودي سي ان ميساج à la classe politique, aux intellectuels, à tout le peuple algérien de rester constant, de rester fidèle, parce que تقراولا اللي وكذا الجزائري تقراولا زديقن تقراولا يبنانا في سيدت وين تيبنانا في الكذب في الخزابيين في تخنانا في كركاس البوفوار بالحكم يبغانا ذي الشمت الحراك يبغانا ديال كل ديفو دو موند وينك سعان وينك سعان وينك لا كريز تمر في الجزائر ذي الحكومه كي ماشي ذاك الحدود ماشي الحراك تنميرت عز الدين تومي يعطيك الصحه مد اللي ضيدنا تنميرت مسخلف سعيدي تنميرت يوسف جارون تنميرت كل مثيك ونوي وذاك ديال قيم لي نهار ميتسورا ساعه نغازك ان شاء الله قيمه ديال هنا